توشہ خانہ کیس ءِ فیصلہ دیان ءَ الیکشن کمیشن آف پاکستان ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان نااہل قرار داتگ۔ چیف الیکشن کمشنر سلطان راجہ ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ توشہ خانہ کیس ءِ تپاکی فیصلہ داتگ۔ پی ٹی آئی ءِ راہشون شاہ محمود قریشی، فواد چوہدری، اسد عمر، فیصل جاوید، شیریں مزاری ہم الیکشن کمیشن ءَ سر بوتگ انت۔ پی ٹی آئی ءِ کارکنانی مزنیں کساسے الیکشن کمیشن ءَ سر بوتگ، بلے پولیس ءَ لٹ شاپی کتگ ءُ گلینتگ۔ کوئٹہ ءَ وتی لوگ واجہ ءِ دست ءَ کشگ بوتگیں آمنہ بی بی ءِ کشندہ دزگیر نہ بوہگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے زہرشانی ءَ آئی ءِ پت ءَ گوشتگ کہ منی جنک ءِ قصور ءُ گناہ بس ہمے بوتگ کہ آ علم ءُ زانت ءِ وانگ ءَ در برگ ءِ واہگمند بوتگ۔ آئی ءَ لوٹ کتگ کہ آمنہ بی بی ءَ گوں انصاف کنگ بہ بیت تاکہ صوبہ ءَ دگہ یک آمنہ ءِ وڑیں معصومیں درندگی ءِ آماچ مہ بیت۔ کراچی ءِ دمگ سہراب گوٹھ ءِ نزیک ءَ موبائل مارکیٹ ءَ شارٹ سرکٹ ءَ چہ آس چست بوتگ ءُ بازیں دکانی ستکگ۔ تنیگت ءَ ہچ جانی تاوان ءِ حال نیست۔ فائر بریگیڈ ءِ ردا سپر ہائی وے سہراب گوٹھ ءِ نزیک ءَ موبائل مارکیٹ ءَ یک دکانی ءَ چہ چست بوتگیں آس ءَ کش گور ءِ پنچ دکان مان پوشتگ۔ وہدے کہ موبائل مارکیٹ ءِ برزا فلیٹس ءَ مردم نندوک بوتگاں۔ ویل جاہ ءَ فائر بریگیڈ ءِ دو گاڑی سر بوتگ، آہاں آس توستگ۔ وفاقی وزیر توانائی خرم دستگیر ءَ گوشتگ کہ حکومت ملک ءَ بحران ءَ چہ کشگ ءِ ہمک کوشش کنگ ءَ انت، ڈالر زوت 200 کلدار ءَ چہ جہل کئیت۔ عمران خان ءِ سرکار ءَ ردیں فیصلہ کنگ بوتگ، ایشی ءِ آسر مہلوک ءَ سگگ کپگ ءَ انت۔ مہلوک ءَ زوت ءَ ریلیف رسیت۔ آئی ءَ گوشتگ کہ وہد ءَ مئے سرجمیں دلگوش ہار آماچانی بحالی ءِ سرا انت۔ ملک ءَ ڈالر ءِ نہاد کم کنگ ءِ ہم جہد کنگ بوہگ ءَ انت۔ پاک افغان بارڈر ءَ یکبرے پدا کش ءُ چیل۔ چمن افغان سیمسر ءَ ناشناسیں مردماں سیمسر ءِ برگ ءِ جہد ءَ بے سوب جوڑ کنگ ءِ نیام ءَ پاکستانی کارندہاں گواتی تیرگواری کتگ۔ افغان طالبانی نیمگ ءَ چہ پسہ ءَ پاکستانی پوسٹانی سرا یک کلاکے ءَ داں تیرگواری کنگ بوتگ۔ باب دوستی ءَ پاد ءَ روگ ءُ آہگ ءَ یک کلاکے ءَ داں اوشت ءِ آماچ بوہگ ءَ پد دوبر بحال کنگ بوتگ۔ ڈپٹی کمشنر کیپٹن ریٹائرڈ جمعہ داد خان مندوخیل ءِ سروکی ءَ درستیں ضلعی سروکانی دیوان بوتگ۔ دیوان ءَ تران کنان ءَ ڈی سی کیپٹن ریٹائرڈ جمعہ داد خان مندوخیل ءَ گوشتگ کہ درستیں محکمہانی سروکاں پابندی ءَ گوں وتی فرض ادا کنگی انت، چوشکہ سرکاری ملازماں یک ہفتگے نیام ءَ حاضر کنگ ءِ پرمان شنگ کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ غیر حاضریں سرکاری ملازمانی ہلاف ءَ ترندیں کاروائی کنگ بیت۔ ڈسٹرکٹ الیکشن کمشنر فاضل محمد عمرانی ءَ گوشتگ کہ خضدار ءَ گڈی گچین کاری لڑ شنگ کنگ بوتگ۔ مہلوک 8300 ءِ سرا وتی شناختی کارڈ نمبر ءَ دیم بہ دیاں تو ووٹ ءِ تصدیق ءَ بکناں۔ ووٹ ءِ بدلی ءُ درج یا کمی کنگ لوٹیت، گڑا زوت ضلعی الیکشن کمشنر خضدار ءِ کارگس یا نزیکی کمکی بنجل ءَ سیالداریں فارم ءَ دست بگریت ءُ پر کنگ ءَ پد جم بکنائینیت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ پاکستان میان استمانی ءُ دمگی معاملہ ءَ امارات ءِ کرد ءَ قدر ءِ نگاہ ءَ چاریت۔ ما دو نیمگی سیادی ءَ محکم کنگ ءِ واہشمند ایں۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ شنگ کتگیں بیان ءِ ردا سپاہ سالار جنرل قمر جاوید باجوہ چہ متحدہ عرب امارات، یو اے ای ءِ سفیر حماد عبید ابراہیم سالم الزابی ءَ general head quarters G H Q ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی ءِ امور، دو نیمگی دفاعی ءُ سیکورٹی تعاون ءُ دمگی سلامتی ءِ جاورحالانی سرا تبادلہ خیال کنگ بوتگ۔ زمستان ءَ گیس بحران ءَ چہ درآہگ ءِ واستہ سرکار ءَ ایل پی جی ءِ درآمد ءِ واستہ پیپرا رولز ءَ نرمی ءِ منظوری داتگ۔ آؤکیں 5 ماہ ءَ 1 لکھ میٹرک ٹن ایل پی جی درآمد ءِ تجویز۔ نرمی ءِ اطلاق اسپاٹ کارگوز ءِ درآمد ءِ سرا بیت۔ بنشون ءِ ردا سرکار ءَ ایل پی جی ءِ درآمد ءِ واستہ پیپرا رولز ءَ نرمی ءِ منظوری داتگ۔ بنجاہی کابینہ ءَ چہ سرکولیشن ءِ ذریعہ سمری ءِ منظوری دیگ بوتگ۔ سینیٹ ءَ اپوزیشن ءِ زہرشانی ءَ ابید چار بل منظور۔ سینیٹ ءِ دیوان ءَ اپوزیشن ءِ زہرشانی ءَ ابید فوجداری قوانین ءِ ترمیمی بل 2021 منظور کنگ بوتگ۔ بل وزیر مملکت برائے قانون ءَ پیش کتگ۔ سینیٹ ءِ دیوان ءِ نیام ءَ پی ٹی I ءِ باسکانی نیمگ ءَ زہرشانی کنگ بوتگ۔ پی ٹی I ءِ باسکاں چیئرمین سینیٹ ءِ ڈائس انگر کتگ۔ اعظم سواتی ءَ پروڈکشن شنگ کنگ ءِ گوشتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ چندے روچانی تہا لانگ مارچ ءِ جار ءَ جناں۔ من ہمے سرپد باں کہ دزانی غلامی ءَ چہ گہترے کہ من بہ مراں۔ ہما ملک وشحالے اود ءَ انصاف ءِ نظامے ءُ قانون ءِ حاکمی ایں۔ سنگاپور ءَ یک ایمانداریں لیڈرے اتکگ، آئی ءَ قانون جوڑ کتگ۔ وہدے قانون ءِ بالادستی بیت، کرپشن ہلاس بیت، اود ءِ آمدنی 60,000 ڈالر ایں۔ سپریم کورٹ ءَ عمران خان ءِ لانگ مارچ ءِ دارگ ءِ واستہ کیس ءِ گوشدارگ۔ تہی کارانی وزارت ءِ نیمگ ءَ توہین عدالت ءِ درخواست ءِ سرا اٹارنی جنرل اشتر اوصاف ءَ گوشتگ کہ عمران خان جلسہانی تہا زہرشانی ءَ جہاد ءِ نام دیگ ءَ انت، آ لوٹیت کہ مہلوک برانز بہ گیپت۔ جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ پنچ باسکی لارجر بینچ ءَ کیس گوشداشتگ۔ الیکشن کمشنر اسلام آباد ءَ بلدیاتی گچین کاریانی شیڈیول شنگ کتگ۔ الیکشن کمیشن ءِ ردا اسلام آباد ءَ بلدیاتی گچین کاری 24 دسمبر ءَ بنت۔ نام گپتی کاگد 7 ءَ بگر داں 11 نومبر ءَ جم کنائینگ بنت۔ کاگدانی پٹ ءُ پاس 15 ءَ بگر داں 18 نومبر ءَ بنت۔ کوئٹہ ءَ ریڈ زون ءَ کمیونٹی ٹیچرانی زہرشانی ءِ نیام ءَ پولیس ءِ نیمگ ءَ ٹیچرانی سرا لٹ شاپی۔ بازیں مردمے ٹپی، زہرشانی ءَ زالبول ءُ چک ہم ہوار بوتگاں۔ پولیس آہانی سرا ہم لٹ ءُ کٹ کتگ۔ زانگ بہ بیت کہ کمیونٹی ٹیچرز گوستگیں بازیں روچ ءَ وتی حقانی ہاترا زہرشانی کنگ ءَ انت۔ نصیر آباد ءَ طوفانی ہور ءُ ہار ءِ سبب ءَ نصیر آباد ءِ نامداریں گشندہ دائم جمالی ءِ میتگ ہم سرجم ءَ تپا۔ دائم علی جمالی ءِ لوگ ءُ جاگہ آپ ءَ برتگ، چرشی سبب ءَ آئی ءَ باز تاوان بوتگ۔ آئی ءِ گوشگی کہ ہور ءُ ہار ءَ بازیں روچ گوستگ، بلے انگت تک مارا سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ چشیں کمک دیگ نہ بوتگ۔ سیون شریف ءِ جتائیں یونین کونسلانی ہار ءَ چہ اثرمندیں مردماں وتی دمگ ءَ ہار ءِ آپانی نہ کشگ ءِ ہلاف ءَ انڈس ہائی وے ءِ پل ءِ سرا زہرشانی۔ زہرشانی سبب ءَ لاڑکانہ، حیدرآباد، کراچی ءُ سندھ ءِ ایدگہ دمگ ءَ رہوکیں ٹریفک معطل۔ جعفر آباد ءَ سرکاری ملازم ءُ تاجر برادری ءَ دزی ءُ ڈنگی ءِ ہلاف ءَ دگ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ جعفر آباد ءَ دزی ءُ ڈنگی ءِ ویل گیش بوتگاں، چرشی سبب ءَ ہمک پڑ ءَ سیادی داروکیں مردم پریشان ءُ تکانسر انت۔ آیاں لوٹ کتگ کہ انتظامیہ ءُ پولیس ڈنگانی ویل ءِ گرودار کنگ بہ بنت۔